السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا دوست ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام۔ ڄلدے ہیں اݙے دے اتے تے کریندے ہیں سوال۔ سوال کیڑھا ہے؟ سوال اے ہے کہ او کیڑھی چیز ہے یا او کیڑھی شے ہے جیڑھا مرد لکا کے ٹردا ہے تے عورت ݙکھا کے ٹردی ہے؟ ڄلدے ہیں ویڈیو والے پاسے۔ ویڈیو مکمل ݙیکھݨی ہے، لائک کرݨا ہے اور میرے چینل کوں سبسکرائب کرݨا ہے۔ السلام علیکم لوہار صاحب، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک۔ اچھا، میں تیرے نال ضروری توں کم کریندا ٻیٹھا ہاں، تھوڑا جیہاں تکلیف کریسیں؟ میں ہک سوال کریساں، اوندا جواب ݙیسیں؟ بالکل۔ 2 منٹ کم سٹاپ کر۔ جواب ݙے گھن۔ سوال اے ہے بھئی، او کیڑھی شے ہے جیڑھا عورت ݙکھا کے ٹردی ہے تے مرد چھپا کے ٹردا ہے؟ او کیڑھی شے ہے؟ اوندا کیا جواب ݙیواں؟ اوندا کیا جواب ݙیواں؟ میں سمجھاواں تاں۔ تیرے جیڑھا ذہن اچ آندا توں ݙسا۔ اگر سوال سمجھ نہیں آیا تاں میں تاں ولا ݙسینداں۔ اچھا، ݙس۔ سوال اے ہئی۔ او چہرہ بڑا۔ ہیں؟ چہرہ۔ چہرہ۔ نہیں، نہیں۔ ہاں۔ عورت چھپا کے ٹردے تے مرد سامݨے تھی ڳئے۔ توں شہر اچ ونڄ، اتھاں کیڑھا جن چہرے دا لحاظ ہے؟ اتھاں کوئی بے پردہ، کوئی اے، او، ایہو جے پردے آلی عورت ہوندی اتھاں شہراں دے وچ؟ ہاں، ہوندیاں نے۔ او تاں خاص خاص ہوندیاں نا۔ سارے تاں نہیں کریندے۔ سارے تاں نہیں کریندے۔ اتھاں کیڑھی؟ ایہو چہرہ ہی ہے۔ 20 لکھ بندہ تاں ݙیہدا ٻیٹھا ہے۔ ہاں۔ صحیح جا جواب ݙے۔ چہرہ ہی ہے۔ نہیں، نہیں۔ ہاں، اور غلط کیا ہے؟ سارے دیہاتی پاسے چہرہ ہے۔ غلط میں، ہاں۔ غلط بندہ ایہو کرݨا ہے۔ ہاں۔ اوندے کولوں گھنݨا چاہیے۔ ہاں۔ سوال دا جواب؟ جی ہاں۔ آؤ۔ ہاں۔ سوال اے ہے، اتھاں کھڑنا، اتھاں نال ناترا کھڑا ہے۔ ہاں۔ سوال اے ہے بھئی او کیڑھی شے ہے جیڑھا مرد چھپا کے ٹردا ہے تے عورت ݙکھا کے ٹردی ہے؟ او کیڑھی شے ہے؟ جیڑھا مرد چھپا کے ٹردا ہے، ہاں، تے عورت ݙکھا کے ٹردی ہے۔ ݙکھا کے ٹردی ہے۔ اے ہے انسان دا پردہ۔ نہیں۔ اچھا۔ اے نہیں بݨدا۔ اڄ کل عورت دا پردہ نکلے، ݙکھا کے ٹردی ہے، مرد چھپائی ودا ہے۔ مرد؟ چھپائی ودا ہے۔ پردہ؟ ہاں۔ نہیں۔ ہاں۔ ٻیا کیڑھی شے؟ میں سوال کیتا، توں جواب ݙے اوندا۔ جواب تاں ایہو بݨدا ہے۔ ایہو جواب بݨدا ہے۔ سارے شاید ایہو ہوسی وا، شاید۔ ایہو جواب ہے۔ ایہو ہی ہوسی۔ وہاں تے سوچ ڳئے۔ کیڑھا چینل چلائی بݨائی پیا؟ یوٹیوب، ممتاز شام نوتک۔ ݙیہدو اوندے ویڈیو؟ میں ٹچ موبائل کونا۔ کس چلیندا؟ میں ݙوجھا موبائل۔ کوچ چلیندا؟ کوچ۔ اے ہئی اݙا منیجر نوتک دا، کیا ناں تیݙا؟ مشتاق۔ مشتاق حسین بلوچ۔ تے اے ݙیندے پئن سوال دا جواب۔ تے تساں آپ اس سوال تے غور کرائے تے جواب ݙیوو تے بھئی سوال کیا جواب ٹھیک ہے یا غلط ہے۔ انہاں جیڑھا جواب ݙتا ہے، او اے ہے کہ بھئی او عورت دا بھئی پردہ ہے۔ عورت دا پردہ کہ مرد دا پردہ؟ عورت۔ عورت دا پردہ۔ ہݨ آپ سوچائے بھئی سوال دا جواب ٹھیک ہے یا غلط ہے۔ ملدے ہیں نیو فالوور کوں۔ ملدے ہیں نیو فالوور کوں، کریندے ہیں سوال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا جی؟ خیر خیریت ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تر سے میرے مارے۔ ممتاز شام ہک چھوٹا جیہا سوال گھن کے آئے، جواب ݙیسو؟ جی۔ سوال اے ہے کہ بھئی او کیڑھی شے ہے جیڑھا مرد چھپا کے ٹردا ہے تے عورت ݙکھا کے ٹردی ہے؟ اچھا۔ عورت ݙکھا کے ٹردی ہے تے مرد چھپا کے ٹردا ہے۔ او کیڑھی شے ہے؟ ایندے وچ توں گپ شپ ہی لا سڳدا ہے، یکدم سیریس نہ تھی۔ اپݨے خیالات دا اظہار ہی کر سڳدا ہے، اپݨے گپ وی چلا سڳدا ہے، کھلی سڳدا ہے۔ شے جو ݙکھا سڳدی ہے تے مرد چھپا کے رکھدا ہے۔ ہاں، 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 ہاں۔ بزرگ ہے، پتہ ہے۔ سینہ نہیں۔ اے کوئی مسئلہ ہے ایندے وچ کوئی؟ مصلحت ہے؟ ہاں، ہاں، مسئلہ۔ او عزت اپݨی چھپا کے پردے چ رکھدا ہے، مطلب ہے۔ ہیں؟ ہاں، عام شے جو ہے۔ مشہور شے ہے۔ مشہور شے۔ مرد چھپا کے ٹردا ہے۔ تے عورت ݙکھا کے ٹردی ہے۔ تے ہر بندہ ݙیکھے، کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ مرد مطلب ہے کوئی بھی ایہو جیہے کم کریندے، چھپا کے رکھدے۔ ہاں۔ زنانی جیڑھی ہے، او صفا ہے، او سب سرعام آہدی ہے، مینوں کجھ وی نہیں ہوندا، جیلے میں ہاں جو ٹھیک۔ ہاں۔ اے وی ہو سڳدا ہے۔ نہیں، نہیں، اے نہیں، ایندا یعنی کہ اوریجنل جواب کیا ہے بھئی، یعنی کہ بھئی او کیڑھی شے ہے؟ شے ݙسݨی ہے نا، ناں چاوݨا شے دا۔ مزید میکوں نہیں پیا ایندا اے تھیندا۔ ذہن کم نہیں کریندا؟ نہیں پیا کریندا ذہن۔ تساں ݙسو چا کوئی۔ اچھا، کوئی اپݨی کوئی گپ تاں سݨا چا۔ اساں اے سوچدے ہیں، تہاݙے کول سوال کریندے ہیں بھئی، ہک مرد ہے، او جیندے اپݨی زنانی دی نہیں ݙیکھ سڳدا، مامی دی ݙیکھ سڳدا ہے، پھوپھی دی ݙیکھ سڳدا ہے، نانی دی ݙیکھ سڳدا ہے، او کیڑھی شے ہے جیڑھی اپݨی زنانی دی نہیں ݙیکھ سڳدا؟ اے سوال تساں مینوں ݙسو۔ تاں الٹا چکراں ہی پا رہے۔ یار، میں سوال ہے۔ اللہ ݙتا ݙس۔ اے مرد ہے، او نہیں ݙیکھ سڳدا۔ اچھا، زنانی دی ݙیکھ سڳدی ہے تاں ماسی دی ݙیکھ سڳدا ہے، پھوپھی دی ݙیکھ سڳدا ہے، مامی دی ݙیکھ سڳدا ہے، ماں دی ݙیکھ سڳدا ہے۔ او کیڑھی شے ہے جیڑھی اپݨی زنانی دی نہیں ݙیکھ سڳدا؟ اپݨی زنانی دا میرے خیال دے وچ جیڑھے نا، او منہ نہیں ݙیکھ سڳدا، جیلے مر ویندی نا، اوندے اینکوں اپݨا ہتھ لا سڳدا اوندی میت کوں۔ نہیں، ڳل ݙیکھݨ دی۔ ݙیکھݨ دی۔ سارے ذہن تاں ایہو کم کریندے۔ ہاں، ݙیکھݨ دی۔ ماشاءاللہ، بزرگ نے بڑا اچھا سوال کیتا ہے۔ ہاں، یار دیکھو جی، ماں دا ݙیکھ سڳدا ہے، ماں جو مر ونڄے، اوندا ݙیکھ سڳدا ہے۔ پھوپھی دی ݙیکھ سڳدا ہے، بھݨیجی دی ݙیکھ سڳدا ہے۔ او کیڑھی شے جیڑھی اپݨے جیندے اپݨے مرد دی نہیں ݙیکھ، یا زنانی دی نہیں ݙیکھ سڳدا؟ ہاں۔ سوال تاں چاچے کیتا ہے، لیکن جواب ݙیوݨا ݙیو نا جواب۔ اینکر صاحب، بابے نے تہاݙے تے جواب، اے سوال کیتے، جواب ہݨ تساں ݙیو، تساں روز لوگاں کول سوال پچھدے ہو۔ میݙا جواب ہے۔ روز لوگاں کول سوال پچھدے ہو، ہݨ تے جواب ݙیو۔ میݙا جواب ہے چاچا۔ پیو مر ونڄے۔ چاچا، آپ ماں بیوہ تھی ڳئی، اوندا رنڈیپا ݙٹھوس۔ ماما مر ڳئے، مامی دا ݙٹھوس۔ جیلے آپ مر ڳیا، زنانی دا رنڈیپا کیاں ݙیکھݨا ہے؟ ہاں۔ اے رنڈیپا۔ اے ہے اوندا جواب سوال دا۔ بس، جواب ہی ݙتا، سوال ہی سدھا کر۔ دیکھو، میں ݙسی آ نا سوال۔ اچھی ڳل ہے۔ ٹھیک ہے، نیو فالوور کوں ملدے ہیں۔ چاچا تاں الٹا میں تے سوال پا ݙتے، ملدے ہیں نیو فالوور کوں۔ ݙیکھݨ اوندا کریندے سوال تے ݙیکھݨ او کیڑھا ݙیندے جواب۔ ملدے ہیں نیکسٹ فالوور کوں تے کریندے ہیں سوال تے سݨدے ہیں انہاں دا جواب۔ ہاں یار، میں اگر سوال کریندا وداں۔ بس سوال دا جواب ݙیسو۔ السلام علیکم۔ کیا تے پئے؟ چاہ پیسو بھائی جان؟ ہاں، چاہ نہ پی۔ ہاں، میں ݙو ٹوکن آکھو چا۔ جی، ݙو ٹوکن ہو ڳئے جی۔ ݙو ٹوکن ہو ڳئے۔ اچھا، کیا حال ہے؟ الحمدللہ، شکر ہے۔ شکر ہے، خدا دا کرم۔ ساجد بھائی۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہے۔ خیریت ہے؟ طبیعت صحت؟ الحمدللہ۔ اور میں پہلے آکھا تو وہ سبسکرائب والا۔ نہیں، نہیں، اچھا، میں، منور صاحب، ساجد بھائی اور حاجی اللہ ݙتا صاحب، تہاݙی خدمت ہک سوال گھن کے آیاں تے اس دا سوہݨا سوہݨا جواب ݙیوݨا ہے تے گپ شپ وی لڳے تے فالوور خوش تھیون تے انہاں دا جیڑھا تہاکوں جواب ذہن وچ آوے تاں تساں لازمی ݙیوݨا ہے۔ کون آ ڳیا؟ خیر ہے، خیر ہے یار، او انسان ہے کوئی، اللہ معافی ݙیوے۔ اچھا ملک صاحب، سوال اے ہے بھائی، بھائی، او کیڑھی شے ہے جیڑھا مرد لکا کے ٹردا ہے تے عورت ݙکھا کے ٹردی ہے؟ او بھائی، ایݙے تاں ویڈیو تاں گانا۔ او بھائی جان پرس ہے، عورت جیڑھی ہے ہمیشہ شو کریندی ہے، مرد اپݨے جیب وچ پا کے رکھدے۔ یس، واہ واہ، زندہ باد۔ بہت خوب، بہت خوب۔ بہت خوب، بہت خوب۔ ہاں، جو پرس عورت دکھا کے ٹرتی ہے اور مرد اس سے پرس کو کچھ چھپا کے ٹرتا ہے۔ بہت۔ لیکن اڄ کل دے جیڑھے مرد ہن نا، اڄ کل دے شوشے مرد، او اپݨا موبائل ہی ݙکھا کے ٹردے نے اور پرس وی وس لڳدے ہتھے شہری لوگ پاتے، کیوں انہاں دی پینٹ شرٹ پہن چوت والی جا سوڑی ہوندی انہاں دی۔ او جیڑھا جیبا لڳا ہوندا ہے۔ ہاں۔ جی، میرے جتنے دوست احباب ہن سعودی عرب وچ، اس چینل کوں، ممتاز شام کوں لائک کرو، سبسکرائب کرو۔ شکریہ۔ جوڑ کے آکھ نا، سفارش کر۔ آخری تے بھائی جان اس چینل نوں جیڑھا نا لائک he کرائے، سبسکرائب ہی کرائے۔ اڳاں لوکاں کوں ݙسائے بھئی اے چینل ٻہوں اچھا ہے۔ ہاں، سارے دوستاں نوں سعودی عرب والیاں نوں میری طرفوں سلام تھی ڳیا۔ ہاں، ایہا ڳالھ۔ نہیں، ہم آپ کے شکر گزار ہیں۔ آپ کے شکر گزار ہیں کہ آپ نے ایسا کام شروع کیا ہے، گپ شپ بھی ہو جاتی ہے اور لوگوں کے حالات بھی معلوم ہو جاتے ہیں۔ لیکن آپ کا اور بہت کامیاب ہے۔ ملک صاحب، تساں جیڑھا میرا چینل ممتاز شام، تساں یعنی کہ ݙٹھا ہوسی۔ جی۔ ایندے تے تساں کتنے مطمئن ہوے؟ بہت زیادہ مطمئن، بہت زیادہ مطمئن، بہت خوش ہیں۔ زیرو۔ اتنی تاں عوام تیرے چینل، اتنی تاں عوام جیڑھی ہے اپݨے گھر تے مطمئن، جتنے تیرے چینل تے مطمئن ہے۔ سمجھ آ ڳئی؟ لیکن اے پرس والی جیڑھی ڳالھ ہے نا، ہݨ تاں عورت ہی وس لڳ کے ݙکھا کے نہیں ٹردی، کیونکہ جیڑھا عمران خان حال نہیں کیتا۔ ہݨ تے میں سمجھ خودکشی کرݨ والی ڳالھ ہے، جیویں توں ریلوے سٹیشن تے ونڄ کے خودکشی کریندا پیا۔ اساں تیری ڳالھ کوں اینکوں منیندے ہیں بھئی واقعی توں ٹھیک کریندا پیا۔ ٹھیک ہے، ایندا اے جواب ہے، ملدے ہیں نویں فالوور کوں۔ اس وقت ممتاز شام کوں ݙیسو اجازت، ملدے ہیں نیو فالوور کوں۔ ملدے ہیں نیو ویور کوں تے پچھدے ہیں سوال۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فضل بھائی، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جگیر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک سائیں۔ ٹھیک ہو؟ اچھا، میں نا فون مکاوے تاں وت تہاکوں ݙساؤں۔ فضل تے کریں نا۔ زمیندار ہی ٻاہروں آ ڳئے، اوندے بارے۔ زمیندار چھوڑ، زمیندار۔ پہلا سوال زمیندار تے ہونا۔ زمیندار زمین پر لکھوا سدھا، 0300۔ داڑا اے کیا خاص لا ݙتے؟ میں سوال گھن کے آیا، ایݙا قیمتی۔ اچھا، ہاں، ݙسو، ݙسو، ݙسو۔ 798۔ پیش کرو، اچھا۔ ہیلو۔ ہاں، بھائی۔ کتھاں ٻہہ؟ جی ہاں، خیر۔ ایندی جھولی چ ٻہہ تھی۔ اوئے، قسم یار، یار، دیکھ۔ پاݨی او جھولی توں ٻاہر توں بعد پینے۔ ارے، ارے۔ یار۔ 7983508۔ بڑا بعد ہی پچھ ڳئے نے یار۔ اے تاں کہ ٹائر فٹ کر کے۔ میں تارا پاؤں۔ اچھا، بعد ہی پچھ ڳئے۔ اچھا، سوال گھن کے آیا۔ جی، حکم۔ سوال اے ہے کہ بھائی، او کیڑھی شے ہے جیڑھی عورت ݙکھا کے ٹردی ہے تے مرد چھپا کے ٹردا ہے؟ اللہ خیر کرے۔ اللہ ݙسو۔ سوال تاں ٻہوں مشکل کیتے۔ سوال تاں ٻہوں اوکھا کیتے۔ او کیڑھی شے ہے جیڑھی عورت ݙکھا کے ٹردی ہے تے مرد چھپا کے ٹردا ہے؟ یعنی کہ مرد لکا کے ٹردا ہے۔ مرد لکا کے ٹردا ہے۔ ہاں، مرد لکا کے ٹردا ہے تے عورت ݙکھا کے ٹردی ہے۔ او یار، پتہ نہیں ساکوں، اے چیز نہیں پتہ تاں کیویں؟ نہیں، نہیں، تیرے یار، جیڑھا تیرے ذہن چ آندا ہے۔ گپ شپ لڳ ونڄ، اللہ معاف ݙے، اے کیڑھا مسئلہ ہے؟ تے لڳ رہے جواب ہوندا ہے۔ یار، میں تاں ݙساں تاں یار، ایویں ڳالھ ہے۔ سوچ یار، کیا ہے؟ اتاں منہ کریں۔ ہاں، ݙسا۔ کیا ناں ہے تیرا؟ ایندا ناں؟ عبدالستار۔ عبدالستار۔ عبدالستار دی بھئی بڑی چاہت بݨی کھڑی ہے یوٹیوب تے۔ ہاں، بڑی چاہت بݨی۔ ہاں، زمیندار۔ کیا ناں ہے تیرا؟ اجمل۔ کیا ناں ہے؟ اجمل؟ محمد اجمل۔ ہاں، ہے یار، کیوں کون؟ مہربانی کر، اے کون؟ کوئی تاں اڈا ساڈا تاں لا نا، ہݨ ویڈیو چ بݨدی پئی ہے۔ کوئی اندازہ لا بھئی یار، اے ہو سڳدا ہے، اے ہو سڳدا ہے۔ توں اپݨے ذہن نال سوچ ہی سہی نا۔ تے عورت ݙکھا کے ٹردی ہے تے مرد چھپا کے ٹردا ہے۔ اے عورت ݙکھا کے، مرد چھپا کے۔ ہاں۔ موبائل ہو۔ ہاں۔ ہاں، موبائل ہے۔ کیویں مطلب، مثال ݙیو۔ یار، موبائل ہے یا پرس ہے؟ پرس سامݨے۔ پرس ݙکھائے بغیر تاں ٹردیاں نئیں۔ تے موبائل ݙکھائے بغیر نئیں ٹردیاں۔ اچ موبائل ہووے تاں ہتھے ہوندا ہے۔ ساݙی کوئی تکا لڳدا ہے۔ جواب ٹھیک نئیں آ ڳیا۔ پتہ نئیں ہݨ ساکوں نئیں پتہ ہے ٹھیک۔ پرس۔ پرس۔ بس ݙوہیں چیزاں ہیں۔ ݙو چیزاں، ہک شے۔ یعنی مرد لکا کے ٹردا ہے۔ ہاں۔ پرس۔ عورت ݙکھا کے ٹردی ہے۔ کیا بات ہے، اساں تاں پاس تھی ڳئے۔ بھائی، ساݙی ویڈیو زندہ باد۔ عورت ݙکھائے بغیر ٹردی وی نئیں۔ استاد ستار، مبارک ہووی۔ اساں جواب ݙے چھوڑا ہے۔ ایہو کوئی تاں سوال ہے، ایہو کوئی جواب ہے۔ لیکن پہلے تاں مشکل بݨے نا۔ میں آکھیا، مگر تھوڑا ذہن تے زور ݙیو۔ ذہن تے زور ہے، ہݨ میرا سر ݙکھا ٻیٹھا۔ سارا ہݨ سر ݙکھا ٻیٹھا کیونکہ ذہن تے زور ݙیو۔ اے ہئی اوندا جواب۔ رکشہ جو میں ویچاں، رکشہ کیڑھا گھنݨا چاہیدا ہے اڄ کل؟ شافٹ والا۔ اچھا، شافٹ والا تے ناکام ہے۔ نہ، شافٹ والا۔ ویور، اے ہئی اڄ دا سوال، تے ہݨ سݨو اوں سوال دا جواب۔ اوندا جواب اے ہے کہ بٹوا اور پرس۔ مرد جیڑھا چھپا کے ٹردا ہے، او ہئی بٹوا، تے جیڑھی عورت ݙکھا کے ٹردی ہے، او ہے پرس۔ اسے دے نال ہی ممتاز شام کوں ݙیسے اجازت۔ ملدے ہیں نیو کلپ دے نال، اس وقت تک اللہ حافظ۔